د ابن سرناوی ترکمان د سرحمان ریکو گاوین عربان لعفرینه مدیا کارو وېسکا ریکورد عنایت دیگو حنان راپورتاګ درو پلاخویا فرميده بل افکريا وېسکارو مدیا کار ریکورد عنایت دیگو کو خدانه برنامه یا هفتنامه یا سیاسي جووكي او راشمبيريو خلک کړه دغه عفینه دوی راپورته دا اماجب حول بردوام دربارې ګهرتنه دموګرافيې عفرينا روجاواې کردستاني دګه چې داکو پیډه عفرين دتاسر کړي نو سیاست اخوয়াল دجی کردینی برېفه برن او ریل برګی کرنا عربان وکړن خلک ان رسنج برکر یار ان وان در بدربون تاب فکشانې ورو خواندنه حریمه تاب در بسپونه ترګې عفرينه رو د سپیکرنه در بسپونه عرب او چکدارن تونرو اسلامي ینسر به اپوزېسیونې وه حری داوی بج کرنا تركمانان لا عفینه دګه دراپورت دحاتيه پلايا عربان لسردستيري وبريا خسرها تعفريني دوي ده خوش اليه سياسي ابوري جباكي لغور غور سر زميه دهات سباندن لو سياسة پدي يا براتيا گالانو ايكولوجيا يا کو زمانو عقيده ان در بازدكا لسريو هاتن فرسكرن، زمان عربي لعفريني بو زماني دوام و بو پويستيك بشتيكو زمان دانوستاندي بازار ستران سوق ابوري ثوبو بالصدمة براتيا جالان يا بيه بري درباس تركيا بو عفريني رجاء عربان جسي جاديق هشتا زيدا ترجع سه جسدي مديكار عن ديكو سر باركر جود كوش تدير براس بونات بو عفنة گروپ تركيا قروبين تاقداريا بالسرفا رجاء عربان العفن نياق هشتا أستا كما مطر صدار كولو كورداغي رجاء عربو كردان وكهف وش بر بيدن جيان نافدولتي باري سياسات و كريارين لعفريني تنكرن كرن و تركيا دس بآنينة تركمانان بو عفريني و بجي و گندوارين و كريا جي جوان را پش كش دكا كي جوان را داكو كردستانيا عفريني و هبوناوية نتوي كردي جنابه با و خلقين عفريني ينرسن

غند قصة المغداد 6 مالبات، بات غند خليلاكا 5 مال بات غند بركاشا 3.5 مال بات غند قرطا 3 مال بات, قرطا سي مال بات. محمود توبل 7 مالبات، بات غند 6 مالبات. ونجي وينجي هجمارا داوي لغندين دنكو حابتنا بجي كرن نهاتي ناس كرد عناية دي كود رابورتا خودة آمجا كر كوجي بجي كرنا تركمانا لعفرنة ودابين كرنا علي كاريان دریه نقيب جي فرقيه چقدارن سلطان مرادبه بناوي محمد ابو عبدو هروها بشك مازنجي دريا چقداري گيبناوي طارق الجوريوا جوگروپ الحمزات يا تين دابين كرن بجه كرن او هردو دو بأليكاريا آلين كاريا الين او ليكاري دس دسبوهرتنا ناوين گندو باجاروكين كردي بتركي كرنه وك نمونه لسرويه گي مالن سيوان او كلجو تايبات هات ذكرن Lissarwan, serwan Hildan